Bismillahirrahmanirrahim. Students, we are studying General Science 9th class, Chapter 1. Yesterday, we discussed in this chapter introduction of science and its role, about history of science we discussed. Later on, concept of science in Islam, it was discussed. And contributions of Muslim scientists, these were discussed. Today we are to start contributions of Pakistani scientists. Yesterday those scientists were there which were Muslim scientists but not Pakistani. Now today we are going to start Pakistani scientists. First of all, the scientist that we are to start with is Dr. Abdul Salam. तो बेटे डॉक्टर अब्दुल सलाम ये वाहिद पाकिस्तानी साइंटिस्ट हैं जिनको नोबेल प्राइज मिला। ये पैदा हुए थे सेंटोक गास डिस्ट्रिक्ट जो कि साहिवाल के करीब है 29 जनवरी 1926 को पैदा हुए। आफ्टर स्टडिंग इन गवर्नमेंट कॉलेज जंग, इब्तदाई तालीम जो है गवर्नमेंट कॉलेज जंग में हासिल की और लाहौर में ही प्रोसीडेड टू इंग्लैंड चले गए। वहाँ उन्होंने एमएससी की मैथमेटिक्स में और फिजिक्स में, मैथमेटिक्स और फिजिक्स में एमएससी की। वहाँ से फ्रॉम कैम्ब्रिज यूनिवर्सिटी इन 1948 टू 49, इस पीरियड में 1948 से 49 के पीरियड में कैम्ब्रिज यूनिवर्सिटी से मैथ और फिजिक्स में एमएससी की डिग्री हासिल की एंड वन द स्मिथ प्राइज। वहाँ का जो प्राइज जैसा हमारे कायद आज़म अवार्ड वगैरह होते हैं, तो स्मिथ प्राइज जो है वहाँ उस यूनिवर्सिटी से उन्हें मिला। देन ही जॉइंड गवर्नमेंट कॉलेज लाहौर इन 1951 में गवर्नमेंट कॉलेज लाहौर ज्वाइन किया उन्होंने एंड बिकेम हेड ऑफ मैथमेटिक्स डिपार्टमेंट। In 1954 में बेटे he went back to England and he started teaching mathematics at Imperial College and stayed there until 1956. 1956 तक वहाँ रहे। He served as a member of Pakistan Atomic Energy Commission. पाकिस्तान Atomic Energy Commission के मेंबर के तौर पे खदमात अंजाम दी 1958 से लेकर 1974 तक इस पीरियड। और उन्होंने जो है साइंटिफिक एडवाइजर के तौर पे भी काम किया इसके प्रेसिडेंट ऑफ पाकिस्तान 1961 से 1974 तक। इस पीरियड में उन्होंने पाकिस्तान के साइंटिफिक एडवाइजर के तौर पे भी काम किया। ये अयूब खान का दौर है जो पाकिस्तान के प्रेसिडेंट जो हैं उस वक्त, अयूब खान जो है इस पीरियड में आते हैं। तो नेक्स्ट बताया कि सुपारको वाज एस्टेब्लिश इन 1961। सुपारको, इसके स्पेलिंग सही नहीं, SU के साथ है, स्पेस अपर एटमॉस्फेयर कमीशन जो है, स्पेस अपर एटमॉस्फेयर रिसर्च कमीशन, उसकी एब्रिविएशन है SUPARCO, स्पेस अपर एटमॉस्फेयर रिसर्च कमीशन, उसकी एब्रिविएशन है। तो ये एस्टेब्लिश हुआ इदारा 1961 में एंड ही वाज अपॉइंटेड एज चेयरमैन, यानी डॉक्टर अब्दुल सलाम को इस इदारे का चेयरमैन बनाया गया। ही प्रपोज्ड एस्टेब्लिशमेंट ऑफ इस्लामिक साइंस फाउंडेशन। इस्लामिक साइंस फाउंडेशन की जो है वो बुनियाद रखी उन्होंने ड्यूरिंग द OIC मीटिंग इन लाहौर इन 1974। OIC, ऑर्गेनाइजेशन ऑफ इस्लामिक कोऑपरेशन, ऑर्गेनाइजेशन ऑफ इस्लामिक कोऑपरेशन की जो मीटिंग हुई लाहौर में 1974 में, तो उसमें इन्होंने इस्लामिक साइंस फाउंडेशन
को कायम करने का प्रपोजल दिया, यहाँ पे क्या आ रहा है, प्रपोजल दिया, तजवीज दी इस्लामिक साइंस फाउंडेशन को कायम करने की। He founded Academy of Third Word of Science in 1983. 1983 में Academy of Third Word of Science जो है उसकी बुनियाद रखी। Academy of Third Word of Science जो है इसमें बेटे जो है वो काफ़ी ज़्यादा साइंटिस्ट जो हैं वो मिलकर तकरीबन 70 कंट्रीज़ के साइंटिस्ट जो हैं 1000 के करीब साइंटिस्ट जो हैं वो मिलकर ये काम करते हैं और इनका मकसद होता है कि जो डेवलपिंग कंट्रीज हैं उनके अंदर साइंस को प्रमोट किया जाए, साइंटिफिक रिसर्च जो है इसको प्रमोट किया जाए। एंड बिकेम इट्स प्रेसिडेंट, इसके वो प्रेसिडेंट भी बने। ही आल्सो फाउंडेड एन इंटरनेशनल इंस्टीट्यूट फॉर थ्योरेटिकल फिजिक्स इन इटली में इंटरनेशनल इंस्टीट्यूट ऑफ थ्योरेटिकल फिजिक्स जो है उसकी बुनियाद रखी एंड रिमेन्ड इट्स हेड फॉर द रेस्ट ऑफ हिज लाइफ, और जो बाकी उनकी जिंदगी थी उसके हेड रहे। डॉक्टर अब्दुल सलाम पुट फॉरवर्ड थ्योरी ऑफ यूनिफिकेशन ऑफ टू नेचुरल फोर्सेस, ये इसकी बहुत बड़ी अचीवमेंट है कि दो नेचुरल फोर्सेस जो कि वीक न्यूक्लियर फोर्स और इलेक्ट्रोमैग्नेटिक फोर्स जो है ये दो कंसिडर होती थी, और डॉक्टर अब्दुल सलाम ने अपने कुलीग्स के ताउन से जो है ये एक्सप्लेन किया कि ये दो फोर्सेस नहीं है, ये असल में एक ही फोर्स की दो फॉर्म्स हैं, एक ही फोर्स जो है उसकी ये दो फॉर्म्स हैं, ये कहलाती है ग्रैंड यूनिफिकेशन थ्योरी। In 1979, along with Weinberg and Galesho, won the Nobel Prize for his working in theoretical physics. वो यही काम था, ये वेनबर्ग और गलेशो के साथ मिलकर इन्होंने ये ग्रैंड यूनिफिकेशन थ्योरी पेश की थी और नोबेल प्राइज विन किया था। तो डॉक्टर अब्दुल सलाम कहा कि ही इज द ओनली पाकिस्तानी साइंटिस्ट हु गॉट नोबेल प्राइज, वाहिद पाकिस्तानी साइंसदान है कि जिन्होंने नोबेल प्राइज हासिल किया। दूसरे नंबर पे आते हैं डॉक्टर अब्दुल कदीर खान। डॉक्टर अब्दुल कदीर खान वर्ल्ड नोन साइंटिस्ट ऑफ पाकिस्तान, जो दुनिया भर में मशहूर हैं। तो ही वाज बोर्न ऑन अप्रैल 1st 1936 इन भोपाल, इंडिया में पैदा हुए, भोपाल के शहर में। ही रिसीव्ड अर्ली एजुकेशन इन भोपाल, भोपाल में इब्तदाई तालीम हासिल की एंड इन 1952 हिज फैमिली माइग्रेटेड टू कराची, उसका खानदान जब वो कराची शिफ्ट हो गया। अब वहाँ कराची में डीजी साइंस कॉलेज में उन्होंने बीएससी की डिग्री हासिल की। He joined government service, but soon, very soon, left it. गवर्नमेंट सर्विस उन्होंने ज्वाइन की लेकिन फौरन इसको छोड़ दिया and went to Europe in 1961. 1961 में यूरोप चले गए, where he studied at Fordernberg University in Germany for 2 years. 2 साल तक जो है फोर्डनबर्ग यूनिवर्सिटी जो जर्मनी में थी वहाँ पे उन्होंने स्टडी की। Then he did his MSc from टेक्नोलॉजी यूनिवर्सिटी हेग, हॉलैंड में टेक्नोलॉजी यूनिवर्सिटी हेग जो है वहाँ पे एमएससी की डिग्री हासिल की। लेटर ही डिड हिज पीएचडी फ्रॉम लेमन यूनिवर्सिटी बेल्जियम से पीएचडी की। ही वाज अपॉइंटेड एज रिसर्च असिस्टेंट इन द सेम यूनिवर्सिटी, अब उसी यूनिवर्सिटी में उनको रिसर्च असिस्टेंट की जॉब मिली, अपॉइंट कर दिया गया उनको। ही केम बैक टू पाकिस्तान इन 1975 परमानेंटली ड्यू टू हिज पैट्रियोटिक स्पिरिट, हुब्बुल वतनी के जज्बे की वजह से 1975 में मुस्तकिल तौर पर पाकिस्तान वापस आ गए। एंड ही वाज अपॉइंटेड एज डायरेक्टर ऑफ कोहटा रिसर्च लेबोरेटरीज, कोहटा रिसर्च लेबोरेटरी जो हैं उनके डायरेक्टर बना दिए गए। एंड लेटर ऑन दिस इंस्टीट्यूशन वाज नेम्ड डॉक्टर अब्दुल कदीर खान रिसर्च लेबोरेटरीज। इन लेबोरेटरीज का नाम डॉक्टर अब्दुल कदीर खान लेबोरेटरी रख दिया गया एज ए ट्रिब्यूट टू द ग्रेट साइंटिस्ट। अजीम साइंसदान को खराज तहसीन पेश करने के लिए, ट्रिब्यूट उसकी रेस्पेक्ट में उसको खराज तहसीन पेश करने के लिए उसके नाम पे लेबोरेटरी का नाम एक ही खान रिसर्च लेबोरेटरी रख दिया गया। उसके बाद उसकी कंट्रीब्यूशन आ रही है अलॉन्ग विद अदर पाकिस्तानी साइंटिस्ट। उसने सक्सेसफुली टेस्ट किए न्यूक्लियर डिवाइसेस एट चौगी इन बलूचिस्तान ऑन May 28, 1998 को न्यूक्लियर डिवाइसेस उन्होंने टेस्ट किए
As a result of that کیا ہوا کہ پاکستان became atomic power, پاکستان ایٹمی طاقت بن گیا. پاکستانی نیشن کین ناٹ فارگیٹ سروسز رینڈرڈ بائی ڈاکٹر عبدالقدیر خان. کہ ڈاکٹر عبدالقدیر خان کی جو خدمات ہیں، جو خدمات انہوں نے پیش کی، قوم ان کو کبھی بلا نہیں سکتی. اینڈ ول سیلیوٹ ڈاکٹر عبدالقدیر خان ود کور آف اٹس ہارٹ. اور دل سے سلام کرتی ہے، سلیوٹ کرتی ہے ڈاکٹر عبدالقدیر خان. اس کے بعد ہے ڈاکٹر منیر احمد خان. He was born in Kasur in 1926. He shifted in 1937 from Kasur to Lahore. Kasur سے لاہور چلے گئے. Got his early education in Central Model School Lahore. ابتدائی تعلیم حاصل کی سینٹرل ماڈل اسکول لاہور سے. And then graduated from Government College Lahore. گورنمنٹ کے لاہور سے پھر گریجویشن کی. He did his BSc in Electric Power from University of Engineering and Technology Lahore in 1949. 1949 میں یونیورسٹی آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی جو ہے لاہور میں، وہاں سے انہوں نے الیکٹرک پاور میں بی ایس سی کی. He also got MSc degree from American College in 1951. امریکن کالج سے ایم ایس سی کی ڈگری بھی حاصل کی. ڈاکٹر منیر احمد خان جوائنڈ سروس ان انٹرنیشنل اٹامک ایجنسی ان وینا 1957. 1957 میں وینا کے جو مقام پہ جو انٹرنیشنل اٹامک ایجنسی ہے، اس میں جو ہے وہ جوائننگ کی، انہوں نے سروس جوائن کی. اینڈ اسٹیڈ دیئر ٹل 1971. 1971 تک بھی وہاں رہے. ہی واز اپوائنٹڈ ایز چیئرمین آف پاکستان اٹامک انرجی کمیشن 1972. 1972 میں پاکستان اٹامک انرجی کمیشن کے چیئرمین اپوائنٹ کیے گئے. اینڈ ریٹائرڈ فرام سروسز آف کمیشن ان 1990. 1990 میں جو ہے وہ ریٹائر ہو رہی ہیں. انڈر ہز گائیڈنس، اب ان کی رہنمائی میں، لاٹ آف پروگرس جو ہے تو اٹ واز میڈ ان دا فیلڈس آف ایگریکلچر، ریسرچ، اٹامک انرجی اینڈ میڈیسن. یہ جو فیلڈس ہیں، ایگریکلچر کا ہو، ایگریکلچر ریسرچ ہے، یعنی زرعی فیلڈ میں، اٹامک انرجی ہے، میڈیسن ہے، تو اس میں بہت زیادہ پروگرس ہوئی. اس کے بعد ڈاکٹر عطاء الرحمان. ڈاکٹر عطاء الرحمان was born in Delhi in 1942 and then he migrated to Lahore in 1947. He got his early education from Karachi Grammar School. Karachi Grammar School سے ابتدائی تعلیم حاصل کی. He did his BSc honors from Karachi University in 1963. He got PhD degree from Cambridge University in 1968. 1968 میں کیمبرج یونیورسٹی سے PhD کی ڈگری حاصل کی. And in 1977 he was appointed as co-director in Hussain Jamal Institute of Chemistry. حسین جمال انسٹیٹیوٹ جو کیمسٹری کا ادارہ ہے، اس میں کو ڈائریکٹر کیا ہوتا ہے، جو ڈائریکٹر کے ساتھ مل کر خدمات انجام دیتا ہے. اینڈ دین ہی واز پروموٹڈ ایز ڈائریکٹر ان 1990. 1990 میں پھر ان کو اسی ادارے کا ڈائریکٹر بنا دیا گیا. His services are highly appreciated in the field of medicine. ٹھیک ہے، میڈیسن کے فیلڈ میں کی خدمات جو ہیں وہ قابل تعریف ہیں. He has established more than 200 research papers. 200 سے زیادہ ریسرچ پیپرز. ریسرچ پیپر کیا ہوتا ہے، ڈفرینٹ جو ہے وہ فینومینا کے اوپر ریسرچ کرنا، ڈفرینٹ فیلڈز میں ریسرچ کرنا، اور اس ریسرچ کو پھر جو ہے وہ پیپر کی فارم میں شائع کرنا دوسرے سائنٹسٹ تک جو ہے وہ تاکہ پہنچے اور وہ اس کو ٹیسٹ کر سکیں ایکسپیریمنٹلی. تو یہ ریسرچ پیپر اس کی اپنی جتنی فنڈنگس وغیرہ ہوتی ہیں کسی بھی سائنٹسٹ کی، ان کو جب وہ پیپر کی فارم دیتا ہے تو وہ ریسرچ پیپر کنسیڈر ہوتا ہے. لاٹ آف پیپل ہیو بینیفیٹڈ فرام اٹ. ان کی ریسرچ ورکنگ جو ہے اس سے کافی لوگوں نے فائدہ اٹھایا. ہی از ریسیوڈ لاٹ آف نیشنل اینڈ انٹرنیشنل ایوارڈز. بہت زیادہ قومی اور بین الاقوامی ایوارڈ یافتہ ہیں یہ. یہ ہے ڈاکٹر سمر مبارک من. He was born in Rawalpindi on September 17, 1941. He passed his matriculation from St. Anthony High School, Lahore in 1956. In 1956 میں سینٹ اینتھنی ہائی اسکول لاہور میں میٹرک کی تعلیم حاصل کی. He did his MSc in Physics from Government College Lahore in 1962.
He did his MPhil in nuclear physics from Oxford University, England, 1966. 1966 में ऑक्सफोर्ड यूनिवर्सिटी इंग्लैंड में जो है वहाँ से इन्होंने न्यूक्लियर फिजिक्स में MPhil किया. Dr. Samar Mubarak Ahmad started his career as scientific officer in Pakistan Atomic Energy 1962 में. He was ranked as Director General in 1994. 1994 में Director General के तौर पे Director General का इनको ओहदा मिल गया. And in 1996 he was made technical member बने. His special achievement was the responsibilities given by the Prime Minister of Pakistan to lead the team of nuclear scientists at Chowgi to conduct 6 nuclear tests for Pakistan. Chowgi के मकाम पर जो 6 nuclear tests पाकिस्तान ने किए उसकी टीम को डॉक्टर समर मुबारक अहमद जो है इसने लीड किया. These nuclear tests were successfully conducted on 28th and 30th May 1998. इसमें डॉक्टर अब्दुल कदीर खान जो हैं वो भी शामिल हैं. तो बेसिकली उन्हीं की कंट्रीब्यूशंस हैं. As a Director General of National Development Complex, he designed and developed Shaheen missile, जो कि medium range missiles हैं. They were successfully tested on April 15, 1999. 15 अप्रैल 1999 को ये शाहीन मिसाइल जो हैं जो मीडियम रेंज मिसाइल हैं ये टेस्ट किए गए. तो ये डॉक्टर समर मुबारक अहमद जो है उनकी ये डिजाइनिंग थी. इसके बाद है डॉक्टर अशफाक अहमद. डॉक्टर अशफाक अहमद पास हिज MSc in physics from Government College Lahore in 1951. 1951 में गवर्नमेंट कॉलेज लाहौर से फिजिक्स में MSc की इन्होंने. He taught in Government College Lahore from 1952 to 60. 1952 से लेकर 1960 तक गवर्नमेंट कॉलेज लाहौर में पढ़ाते रहे. उसके बाद जो है ये कनाडा चले गए. He went to Canada where he did his PhD from Montreal University. के Montreal University से इन्होंने PhD की डिग्री हासिल की. He went to Niels Bohr Institute, Copenhagen and Sorbonne for higher studies. ठीक है, हायर स्टडीज के लिए इन इदारों में गए. He joined Pakistan Atomic Energy Commission in 1960. 1960 में पाकिस्तान एटॉमिक एनर्जी कमीशन में शामिल हुए. He was made chairman of Pakistan Atomic Energy Commission 1991. 1991 में पाकिस्तान एटॉमिक एनर्जी कमीशन के चेयरमैन बना दिए गए. Where he did his best to improve the working of the commission. कि कमीशन की कारकर्दगी को बेहतर करने के लिए इन्होंने बहुत ज़्यादा काम किए. He is attached with our national nuclear program from the last 25 years. कि पिछले 25 साल से हमारा जो कौमी न्यूक्लियर प्रोग्राम है उसके साथ ये वाबस्ता हैं. And he is one of the pioneers of our nuclear capability. Capability क्या होती है? Ability to use nuclear weapons. Capability. Nuclear capability mean ability to use nuclear weapons. तो हमारी जो न्यूक्लियर कैपेबिलिटी है, हमारा ये जो इदारा है न्यूक्लियर वेपन्स के इस्तेमाल का, तो उसके वन ऑफ द पायनियर्स होते हैं स्टार्टिंग पर्सन्स के. शुरू से ये इदारा जो है इसके स्टार्ट में जो बंदे थे तो ये उनमें शामिल होते हैं, शुरू वाले बंदों में. उसके बाद है ब्रांचेस ऑफ साइंस. साइंस बड़े वास्ट सब्जेक्ट है. हमारी आसानी के लिए इसको हमने ब्रांचेस में डिवाइड किया है डिफरेंट सब्जेक्ट्स में, जैसे बाकी सब्जेक्ट्स को किया गया ब्रांचेस में. तो इस सब्जेक्ट को भी हमने अदर ब्रांचेस में डिवाइड किया. नंबर 1 फिजिक्स. फिजिक्स जो है ये साइंस की वो ब्रांच है जो कि डील करती है विद मैटर एंड एनर्जी. मैटर और एनर्जी को डील करती है. मैटर क्या होता है? एनीथिंग दैट हैज वेट एंड ऑक्यूपाइज स्पेस इज कॉल्ड मैटर. और एनर्जी क्या होती है? एबिलिटी ऑफ अ बॉडी टू डू वर्क. तो इनको डील करती है ये फिजिक्स. इसको साइंस ऑफ मेजरमेंट भी कहा जाता है बिकॉज इट डील्स मोस्टली विद मेजरमेंट्स. में मेजरमेंट्स करते हैं काफ़ी ज़्यादा, इसलिए इसको साइंस ऑफ मेजरमेंट्स भी कहते हैं. मैकेनिक्स, हीट, लाइट, साउंड, इलेक्ट्रिसिटी इसकी मेन ब्रांचेस हैं. उसके बाद है केमिस्ट्री. ये साइंस की वो ब्रांच है जो कि डील करती है नेचर, कंपोजिशन एंड केमिकल प्रॉपर्टीज ऑफ वेरियस थिंग्स. मुख्तलिफ चीज़ों की हम नेचर को देखते हैं, उनकी कंपोजिशन के कौन से कंपोनेंट्स हैं उनमें, उनकी केमिकल प्रॉपर्टीज क्या हैं, चीज़ें हम केमिस्ट्री में स्टडी करते हैं. नंबर ऑफ केमिकल रिएक्शंस का बताया कि दे आर बीइंग प्रोड्यूस्ड
at any time in the world chemical reactions جو ہیں they are occurring. جو بھی کہنا چاہیے کہ they are occurring. chemical reaction جو ہیں world میں ہر وقت ہو رہے ہیں. in our body دیکھیں large number of chemical reactions are occurring. جیسے digestion of food ہے, فارمیشن آف بلڈ ہے, پیوریفیکیشن آف بلڈ ہے. تو یہ ایسے کیمیکل ریئیکشنز ہیں جو ہماری باڈی کے اندر ہو رہے ہیں اور ہمیشہ ہو رہے ہیں. فزیکل, ان آرگینک اینڈ آرگینک کیمسٹری, یہ اس کی مین برانچز ہیں کیمسٹری. اس کے بعد ہے بایولوجی. اٹ از اے اسٹڈی آف لیونگ تھنگس. ورڈ بایولوجی جو ہے یہ دو گریک ورڈ سے ڈرائیوڈ ہے, ایک ہے بایوس اور دوسرا ہے لوگس. بایوس کا مطلب ہے لائف اینڈ لوگس مینس آرگومنٹس. آرگومنٹس کیا؟ لاجکس, دلائل دینا. لیونگ تھنگس جو ہیں اس میں کیا چیز شامل ہے؟ مین, اینیملز اینڈ پلانٹ. انسان ہیں, جانور ہیں, پودے ہیں, یہ سارے لیونگ تھنگس میں شامل ہیں. اور اس میں ہم اسٹڈی کرتے ہیں گروتھ, ورکنگ اینڈ ریپروڈکشن آف لیونگ تھنگس. بایولوجی کے اندر لیونگ تھنگس کی ہم گروتھ کو اسٹڈی کرتے ہیں, ان کی ورکنگ کو, کی ریپروڈکشن کو. ریپروڈکشن مین ٹو پروڈیوس ینگ ونس آف ونز اون کائنڈ. کوئی بھی اسپیشی اپنی طرح کے یا کوئی بھی آرگنیزم اپنی طرح کے جو بچے پیدا کرتے ہیں اس کو ریپروڈکشن کہتے ہیں. اس کی دو مین برانچز ہیں, باٹنی اور زوالوجی. باٹنی ڈیل کرتی ہے پلانٹس کی اسٹڈی سے, پلانٹس کی اسٹڈی کو ڈیل کرتی ہے. اٹ انکلوڈس دیئر اسٹرکچر, دیئر گروتھ اینڈ انٹریکشن ود دیئر انوائرمنٹ. ٹھیک ہے, پودوں کی ہم اسٹرکچر کو دیکھتے ہیں, ان کی گروتھ کو دیکھتے ہیں, اور انوائرمنٹ کے ساتھ ان کا عمل دخل کیا, انٹریکشن کیا, وہ اسٹڈی کرتے ہیں. زوالوجی کے اندر ساری یہی چیزیں ہم جانوروں کی اسٹڈی کرتے ہیں, اسٹڈی آف اینیملز. اسٹرکچر, گروتھ اور انٹریکشن انوائرمنٹ کے ساتھ اینیملز کی کیا ہے, اس کو اسٹڈی کرتے ہیں. وہ سب کے کریکٹرسٹکس جو ہیں پودوں اور جانوروں میں وہ کامن ہیں. تو جب پلانٹس اور اینیملز کو ہم جو ہے اکٹھا اسٹڈی کریں گے تو یہ برانچ ہماری جو ہے یہ بایولوجی کہلاتی ہے. بایولوجی کی برانچ میں ہم اینیملز اور پلانٹس کو جو ہے وہ اکٹھا اسٹڈی کرتے ہیں. اس کے بعد ہے اسٹرانومی. اٹس اے اسٹڈی آف یونیورس, سن, ارتھ, اسٹارز. ٹھیک ہے, ان کی اسٹڈی ہے. تو اسٹرانومیٹک, یہ جو اسٹرانومیکل آبجیکٹس ہیں, ہیونلی آبجیکٹس جو ہیں, ہم ان کی پوزیشن کو دیکھتے ہیں, ان کی موشن کو اسٹڈی کرتے ہیں, اور ان کی کریکٹرسٹکس جو ہیں, ان کی پراپرٹیز جو ہیں, یہ ساری چیزیں ہم اسٹڈی کرتے ہیں اسٹرانومی کے اندر. میتھمیٹکس اینڈ فزکس جو ہیں دے پلے امپورٹنٹ رول ان اسٹرانومی. ان برانچز آف سائنس کا جو ہے اسٹرانومی کے اندر کافی زیادہ رول ہے. میتھمیٹکس اٹس اے نالج اباؤٹ نمبرز اینڈ میئرمنٹس. اعداد اور جو میئرمنٹس ہیں, پیمائشیں ہیں, ان کے ساتھ ہی ریلیٹڈ. اٹ انکلوڈس کیلکولیشنز, الجبرا, جیومیٹری. یہ مختلف قسم کی میتھمیٹیکل چیزیں ہیں جو ہم میتھ میں اسٹڈی کرتے ہیں. میتھمیٹکس از ہیلپ فل ان مینی ادر سائنسز. باقی سائنسز میں بھی یہ ہیلپ فل ہے. اٹ ہیلپس us to explain long theories and ideas briefly. لمبی جو تھیوریز ہیں جو ادر برانچز آف سائنس میں پیش کی جاتی ہیں, تو ان کو ہم میتھمیٹیکلی جو ہے وہ بریفلی ایکسپلین کر سکتے ہیں, آسان طریقے سے جو ان کو ہم ایکسپلین کر سکتے ہیں. اینڈ ریزلٹس کین بی ڈیڈیوس ایزیلی. بہت آسانی سے ریزلٹس جو ہیں نکالے جا سکتے ہیں. نیوٹن اور آئنسٹائن جو ہیں یہ گریٹ میتھمیٹیشین تھے. اس کے بعد بیٹھے ایگریکلچر. اٹ از ود لینڈ کلٹیویشن اینڈ لائف اسٹاک. لینڈ کلٹیویشن, فصلیں کاشت کرنا, اینڈ لائف اسٹاک ہے مویشی, مویشی پالنا جو ہے, تو ان کو ڈیل کرتی ہے. اٹ ٹیلز اس ہاؤ ٹو گرو کراپس, کہ فصلیں کیسے جو ہے وہ گرو کی جا سکتی ہیں, اینڈ ہاؤ ٹو کنٹرول دیئر لاسز, ان کے نقصانات کو کیسے کنٹرول کر سکتے ہیں. کلٹیویشن ڈیوائسز, مشینری, فرٹیلائزرز اینڈ پیسٹیسائڈز, دے آر آلسو انکلوڈیڈ ان دس سائنس. ٹھیک ہے, کلٹیویشن ڈیوائسز جو کھیتی باڑی میں استعمال ہونے والے اوزار ہیں, مشینری ہے, فرٹیلائزر یعنی کھادیں ہیں, پیسٹیسائڈ چڑیاں ختم کرنے کی ادویات, سپرے وغیرہ جو ہیں, یہ ساری چیزیں ہم اس برانچ آف سائنس میں اسٹڈی کرتے ہیں. اس کے بعد ہے میڈیسن. دیٹ برانچ آف سائنس جو کہ ڈیل کرتی ہے نالج آف ہیومن اناٹومی, ڈائگنوسس آف ڈیزیزز اینڈ دیئر کیور. ہیومن اناٹومی, اناٹومی ڈیسیکٹڈ آرگنزم کی آپریشن کر کے اندرونی اعضاء کی اسٹڈی کرنا. پھر ڈائگنوسس آف ڈیزیزز, بیماریوں کی ڈائگنوسس کرنا, ڈائگنوسس آف ڈیزیزز, بیماریوں کو ڈائگنوز کرنا, اینڈ دیئر کیور, اور ان کا علاج. اٹ آلسو انکلوڈس فارمیسی. فارمیسی کیا ہوتا ہے؟ ادویات بنانا, دوائیاں بنانا. انسٹرومنٹس, آلات مختلف قسم کے, مشینیں, مختلف مشینیں جو یوز ہوتی ہیں کس میں, اینڈ ڈائگنوسس اینڈ ٹریٹمنٹ, تشخیص اور علاج میں, بیماریوں کی تشخیص اور علاج میں استعمال ہونے والی مختلف چیزیں ہیں ان کو یہ ڈیل کرتی ہے.
जियोग्राफी, जियो मीन्स अर्थ, बेटा जियो का मतलब क्या है, अर्थ जमीन, और ग्राफी का मतलब क्या है, ग्राफ मार्किंग, लाइंस लगाना, ग्राफ मार्किंग। तो ज्योग्राफी के अंदर हम क्या करते हैं, डिफरेंट पार्ट्स ऑफ द अर्थ जो हैं उनको ज्योग्राफिकली मार्क करते हैं, निशानदेही करते हैं हम उनकी। मसलन हम कहते हैं ये ड्राई रीजन्स हैं, ये वेट रीजन्स हैं, उनको मार्क करते हैं। देयर इज डिस्कशन अबाउट ह्यूमन रिलेशनशिप, vegetation, air, water, soil, and structure of terrestrial globe in the subject of geography. कहा कि ज्योग्राफी के सब्जेक्ट के अंदर हम ये चीज़ें डिस्कस करते हैं, ह्यूमन रिलेशनशिप, इंसानों का जो है आपस का रिलेशनशिप क्या, मुख्तलिफ इलाकों में रहने वाले लोग जो हैं आपस में क्या रिलेशनशिप है उनका, वेजिटेशन, वेजिटेशन क्या होता है, सब्जा वगैरह, चारा जानवरों का, फसलें काश्त करना, कि मुख्तलिफ इलाकों में कौन कौन सी फसलें काश्त की जा सकती हैं वहाँ के एटमॉस्फेयर के मुताबिक, एयर, वाटर, सॉइल, और स्ट्रक्चर जो है टेरेस्ट्रियल ग्लोब, टेरेस्ट्रियल ग्लोब खुश्क जगह जो है, तो वहाँ की एटमॉस्फेयर क्या है, वहाँ का पानी कैसा है, ये सारी चीज़ें हम इस सब्जेक्ट में स्टडी करते हैं। उसके बाद रिलेशनशिप ऑफ डिफरेंट ब्रांचेस ऑफ साइंस, डिफरेंट ब्रांचेस ऑफ साइंस जो हैं उनका डीप रिलेशनशिप एक दूसरे के साथ। फॉर इंस्टेंस फिजिक्स और केमिस्ट्री देखें, दे आर कनेक्टेड टू ईच अदर, फिजिक्स और केमिस्ट्री आपस में रिलेटेड है। कॉन्सेप्ट दैट मैटर इज made up with the mingling of different atoms has always been the subject of physics, कि ये कॉन्सेप्ट के मैटर जो है वो मुख्तलिफ किस्म के एटमों के मिलने से बनता है, मिंगलिंग क्या, मिलना, एटमों के मिलने से बनता है, तो ये फिजिक्स का सब्जेक्ट रहा है, हमेशा से फिजिक्स में इसको स्टडी किया जा रहा है। Also the structure of atom is included in physics, कि फिजिक्स में हम एटम के स्ट्रक्चर को भी स्टडी करते हैं, but formation of molecules by atoms and its causes have been the subject of chemistry. Molecules कैसे बनते हैं एटमों के आपस में मिलने से, and its causes, मॉलिक्यूल्स के बनने की कॉज क्या है, क्यों मॉलिक्यूल बनते हैं, एटम्स क्यों मिलते हैं आपस में, तो ये बेटे सारी चीजें हम केमिस्ट्री के अंदर स्टडी करते हैं। Physics describes the physical properties of matter and explains the laws according to which atoms combine to make molecules. अब ये फिजिक्स के फील्ड में हम चीजें करते हैं क्या, कि मैटर की प्रॉपर्टीज को स्टडी करते हैं और डिफरेंट लॉज को स्टडी करते हैं जो गवर्न करते हैं कॉम्बिनेशन ऑफ एटम्स को टू मेक मॉलिक्यूल्स, कि एटम आपस में कैसे मिलकर मॉलिक्यूल्स बनाते हैं, इसके मुख्तलिफ लॉज हैं, ये हम फिजिक्स में स्टडी करते हैं। बट द फॉर्मेशन ऑफ मॉलिक्यूल शोज द केमिकल कैरेक्टरिस्टिक, अब मॉलिक्यूल्स का बनना जो है ये केमिकल प्रॉपर्टी है, केमिकल चेंज है, केमिकल कैरेक्टरिस्टिक है, तो ये केमिस्ट्री का सब्जेक्ट बन गया, मैटर बन गया। There is a great relationship in chemistry and biology, केमिस्ट्री और बायोलॉजी में भी रिलेशनशिप है बहुत ज्यादा। इन बायोलॉजी फंक्शनिंग ऑफ डिफरेंट ऑर्गन्स, ठीक है, मुख्तलिफ ऑर्गन जो है, मुख्तलिफ जो अज़ा हैं उनकी वर्किंग, एंड द स्ट्रक्चर्स दे आर डिस्क्राइब्ड, उनके स्ट्रक्चर को हम देखते हैं, डिस्क्राइब करते हैं, बट डिफरेंट लिविंग बॉडीज एंड केमिकल रिएक्शंस टेक प्लेस इन देम, दे आर रिलेटेड टू केमिस्ट्री व्हिच इज कॉल्ड बायोकेमिस्ट्री। तो बायोकेमिस्ट्री जो ये केमिस्ट्री की ब्रांच है, इसमें हम क्या स्टडी करते हैं, डिफरेंट ऑर्गेनिजम्स के अंदर पाए जाने वाले कंपाउंड्स और उनमें होने वाले केमिकल रिएक्शंस जो है वो हम इस ब्रांच में स्टडी करते हैं। केमिस्ट्री की ब्रांच जो कि बायोकेमिस्ट्री कहलाती है, दैट इज रिलेटेड विद बायोलॉजी। फिर होता है मैथमेटिकल असिस्टेंस इज अप्लाइड फॉर द मैथमेटिकल सॉल्यूशन ऑफ डिफरेंट क्वांटिटीज ऑफ फिजिक्स एंड केमिस्ट्री। फिजिक्स और केमिस्ट्री के ये मुख्तलिफ जो क्वांटिटीज हैं उनके मैथमेटिकल सॉल्यूशंस के लिए मैथमेटिकल असिस्टेंस ली जाती है, मैथ को अप्लाई किया जाता है। Many laws of physics and chemistry जो हैं they are derived by mathematics. Some of the branches of science जो हैं studied collectively, ये mention की गई है, जिसमें biophysics है। Biology is studied with the help of principles of physics, physics के असूलों के तहत। तो ये कुछ ब्रांचेस दी गई हैं साइंस की जो कि कलेक्टिवली स्टडी की जाती है, जिनमें बायोफिजिक्स है, ताकि बायोलॉजी स्टडी विद द हेल्प ऑफ प्रिंसिपल्स ऑफ फिजिक्स, कि बायोलॉजी के अंदर हम फिजिक्स के प्रिंसिपल्स को अप्लाई करते हैं। बायोकेमिस्ट्री, बायोलॉजी स्टडीड विद द हेल्प ऑफ केमिस्ट्री, कि बायोलॉजी में हम केमिस्ट्री को की हेल्प लेते हैं बायोलॉजी की स्टडी में। जियोफिजिक्स,
different aspects and characteristics of land, they are analyzed with the help of physics. ٹھیک ہے, فزکس کے ذریعے ہم ڈفرینٹ ایسپیکٹس اور کریکٹرسٹک جو لینڈ کی ہیں, زمین کے جو مختلف حصے ہیں ان کی کریکٹرسٹکس کو اسٹڈی کرتے ہیں, تو یہ جیو فزکس کنسیڈر ہوتی ہے. اس کے بعد ہے ایسٹرو فزکس. When the whole universe, astronomical phenomena, it is studied in context with the laws of physics. تو اس کو ہم ایسٹرو فزکس کہیں گے کہ جب ہم فزکس کے پرنسپلس کو, فزکس کے لاز کو اپلائی کریں گے یونیورس کی اسٹڈی میں, تو یہ ایسٹرو فزکس ہوگی. اس کے بعد رول آف سائنس اینڈ ٹیکنالوجی ان آور ڈیلی لائف, کہ ویریس آرٹیکلس آف ڈیلی یوز جو ہیں, مثلا ویل آف کلے مین کو دیکھ لیں. کلے مین کیا ہوتا ہے؟ مٹی کے برتن بنانے والا. تو مٹی کے برتن بنانے والے کا ویل لے لیں. دا فورج آف بلیک اسمتھ, بلیک اسمتھ جو ہے اس کا یہ کاسٹ یا سانچا جسے کہہ سکتے ہیں, اس کو دیکھیں. اسپنڈل آف ویور, جو لاہے کا تکلا, اسپنڈل کہتے ہیں تکلا, یہ لوہے کی سلاخ سی ہوتی ہے, ٹیپرنگ ہوتی ہے بہت اینڈ سے, اور یہ جو ہمارا اسپننگ ویل ہوتا ہے اس کے اوپر یہ فٹ ہوتی ہے, اور اس کے اوپر دھاگا لپیٹا جاتا ہے. کاٹن کو سے جو دھاگا بنایا جاتا ہے وہ اس کے اوپر لپیٹتے ہیں. راہٹ, یہ پانی نکالنے کا سسٹم ہوتا ہے جو پہلے زیادہ تھا, اب تھوڑا ہے. پلو, یہ زمین, راہٹ جو پانی زمین سے نکالتے ہیں, کنویں میں سے پانی نکالتے ہیں بیلوں کے ذریعے, اونٹوں کے ذریعے. تو اس لیے یہ کہلاتے ہیں, یہ مختلف جو انسٹرومنٹس ہیں جو یوز ہوتے تھے. پلو کیا ہوتا ہے؟ ہل, کسان جو کھیتوں میں مٹی کو نرم کرنے کے لیے یوز کرتا ہے. اینڈ اوریج بوٹس, دا اوریج بوٹس کیا, کشتیاں جو چپو سے چلتی ہیں. دے آر دا ریزلٹ آف اینشینٹ نالج اینڈ ٹیکنالوجی. قدیم جو نالج تھا, ٹیکنالوجی تھی لوگوں کے پاس جو علم تھا, یہ اس کے رزلٹ میں بنائی گئی مختلف چیزیں. جنریشن اینڈ سپلائی آف الیکٹریسٹی ان دا مڈ 19th سینچری, 19ویں صدی کے مڈ میں الیکٹریسٹی کا جنریٹ کیا جانا اور سپلائی اس کی جو ہے, they resulted in various domestic and industrial inventions. تو اس کے رزلٹ میں کیا ہوا, بہت سی ڈومیسٹک, گھریلو اینڈ انڈسٹریل, یعنی کہ انڈسٹری کے لیول پہ, صنعتی لیول پہ جو ہے مختلف ایجادات ہوئیں. الیکٹریسٹی بتایا کہ ناٹ اونلی provides light but also runs various industrial and home appliances. صرف جو ہے لائٹ نہیں ملتی ہمیں الیکٹریسٹی سے, بلکہ مختلف انڈسٹریز اور گھروں میں چلنے والے جو اپلائنسز ہیں, ہمارے ڈیوائسز ہیں, وہ اس سے چلتے ہیں. ایز اے ریزلٹ انکریز ان انڈسٹریل پروڈکشن اکرڈ, صنعتی پیداوار جو ہے اس میں اضافہ ہوا. ویریس ڈسکوریز and inventions in the present century جو ہے, they have brought a revolution in communication sector. communication sector میں انقلاب پیدا ہوا ہے. مختلف جو دریافت, ڈسکوری ہوتی, دریافت, انوینشن ہوتی, ایجاد. دریافت بیٹے اس کو کہتے ہیں جو چیز پہلے سے وجود رکھتی ہے اس کو جس منظر عام پہ لانا, اور انوینشن کہتے ہیں کوئی نئے سرے سے چیز بنانا, پہلے سے نہ وجود رکھتی ہے کوئی نئی چیز بنانا, یہ ایجاد کرنا ہوتا ہے. پریزنٹ سینچری بتایا کہ کمیونیکیشن سیکٹر کا کمیونیکیشن ہوتا ہے انفارمیشن کا ایکسچینج, دور دراز کنٹریز میں مختلف لوگوں کا آپس میں انفارمیشن کو شیئر کرنا, یہ کمیونیکیشن ہوتا ہے. مثلا دیکھیں وائرلیس ہے, ٹیلی فون, ریڈیو, ٹیلی ویژن, کمپیوٹر, سیٹلائٹس ہے. دے ہیو انٹر لنکڈ دا ہول ورلڈ, بتایا کہ پوری دنیا کو انہوں نے آپس میں ملا دیا. اینڈ مین ہیز میڈ دا ٹریول ان اسپیس پاسبل. خلا میں ٹریولنگ راکٹس کے ذریعے, اسپیس شپس کے ذریعے اسپیس اسٹیشنز بنائے گئے, تو راکٹ اسپیس کے اندر کام ہو رہا ہے. ٹوڈے کمپیوٹر رولز دا ورلڈ ہونا چاہیے, رولز دا ورلڈ, کہ کمپیوٹر کی حکمرانی ہے پوری دنیا میں, کہ ہر جگہ یوز ہوتا ہے. انوینشن آف ماڈرن ورلڈ, دس انوینشن آف ماڈرن ورلڈ یعنی کہ جو کمپیوٹر کی ایجاد ہے, have brought a revolution in every field of life. Email has become quick means of communication. Computers have also provided a convenient means of photography through internet. یہ فوٹوگرافی کیا ہوتا ہے, تصاویر وغیرہ بنانا. کنوینئنٹ مینس, آسان طریقے کمپیوٹر نے پرووائڈ کیے ہمیں. Through internet one can easily get information from all over the globe, all around the
دنیا بھر کی انفارمیشن کوئی بھی بندہ جو ہے وہ کہیں بھی بیٹھا لے سکتا ہے. ڈیٹا کین ایزیلی بی سیوڈ اینڈ ریٹریوڈ. کمپیوٹر کے اندر ہم ڈیٹا سیو بھی کر سکتے ہیں اور ریٹریو کیا ہوتا ہے ٹو گیٹ بیک وین ریکوائرڈ. کہ کمپیوٹر میں ہم نے سیو کیا ہوا ہے اور جب ہمیں ریکوائرڈ ہو ڈیٹا کی، جب ہمیں ضرورت ہو، ہم اس کو کمپیوٹر میں سے واپس لے سکتے ہیں اور یوز کر سکتے ہیں، دوبارہ سیو کر سکتے ہیں. یہ سہولتیں ہیں اس میں کمپیوٹر میں. اس کے بعد ہے لیمیٹیشنز آف سائنس. آپ نے سائنس کی یہ ساری چیزیں پڑھی، ڈسکوریز، انوینشنز، کنٹریبیوشن سائنٹسٹ کی پڑھی. But in the last half of a century, there has been rapid expansion and advancement جو ہے in the field of science and technology. سائنس اور ٹیکنالوجی کے فیلڈ میں جو ہے وہ بہت زیادہ ایڈوانسمنٹ ہوئی ہے، ایکسپینشن ہوئی ہے. نیو انوینشنز آر ایڈڈ ایوری ڈے. ہر روز نئی ایجادات جو ہیں وہ کی جاتی ہیں. Things which were considered impossible now have become very common. وہ چیزیں جو پہلے ناممکن سمجھی جاتی تھیں اب وہ بہت ہی عام ہو چکی ہیں. But despite of all these achievements, ان ساری achievements کے باوجود there are several matters where science is still helpless. کئی ایسے معاملات ہیں جہاں پہ ابھی بھی سائنس جو ہے وہ بے بس ہے. Human knowledge cannot be perfect. کہا کہ انسان کا علم جو ہے وہ مکمل کبھی نہیں ہو سکتا. Science also has some of its own limitations beyond which it has not yet been successful. سائنس کی اپنی کچھ limitations ہیں، حدود ہیں جن سے یہ باہر نہیں نکل سکتی. In the medical section, hormones and vaccines against various non-curable diseases جو they have been produced. اتنے مختلف ہارمون اور ویکسین بنائی گئی ہیں مختلف بیماریوں کے علاج کے لیے through genetic engineering کے ذریعے. But genetic diseases جو ہیں they are still incurable. وہ بیماریاں جو جینز کے کنٹرول میں ہیں، جو جینز کی وجہ سے نسل در نسل چلتی ہیں، یہ ابھی تک لا علاج ہیں. The study of genome is not complete yet. جینوم کہتے ہیں سارے جینز کی اسٹڈی، انسان کے اندر پائے جانے والے سارے جو جینز ہیں، کیونکہ یہی جین ساری کیریکٹرسٹکس کو کنٹرول کرتے ہیں. انہی میں کسی کی خرابی ہوتی ہے تو اسے بیماری لاحق ہوتی ہے. تو یہ اس کی اسٹڈی جو ہے سارے جینز کی جینوم کہلاتی ہے. کہا کہ یہ ابھی انکمپلیٹ ہے. Diseases like AIDS and hepatitis could not be controlled. یہ بیماریاں جو ہیں یہ بھی تک جو ہے مکمل طور پہ کنٹرول نہیں ہوئی. کینسر از اسٹل انکیوریبل ڈیزیز. کینسر بھی ناقابل علاج ہے. ڈسپائٹ آف پروڈیوسنگ بیٹر ویرائٹیز آف کراپس. یہ دوسرا کیس بتایا کہ اچھی ویرائٹیز جو ہیں، اچھی قسمیں فصلوں کی پیدا کی گئی ہیں تھرو نیوکلیئر ریز اینڈ جینیٹک انجینئرنگ. ٹھیک ہے، نیوکلیئر ریڈیشنز کے ذریعے اور جینیٹک انجینئرنگ کے ذریعے اچھی قسمیں پیدا کی گئی ہیں، ویرائٹیز پیدا کی گئی ہیں فصلوں کی. لیکن پھر بھی جو فوڈ پرابلم ہے فار مین کائنڈ could not be solved completely. انسان کا جو غذا کا مسئلہ ہے یہ مکمل طور پہ سولو نہیں کیا جا سکا. تو اس کے لیے پلانٹ ویرائٹی جو ہے وہ ایسی ریکوائرڈ ہے جو کہ گروئنگ پاپولیشن، ایور گروئنگ پاپولیشن جو ہے اس کی ضروریات کو پورا کر سکے. پھر بتا کہ اسپیس ریسرچ ہیز نو لیمٹس. لینڈنگ آن مون از دا فرسٹ اسٹیپ. کہ چاند پہ انسان پہنچا یہ تو پہلا قدم ہے اس کا. Conquest of Mars and other planets thereafter they are challenging. مارس پہ پہنچنا، باقی پلینٹس پہ پہنچنا یہ بھی باقی ہے. ایور گروئنگ پاپولیشن جو ہے اٹ ہیز انکریز ڈیمانڈ آف انرجی. کہ انرجی کی ڈیمانڈ بڑھ گئی ہے. نیچرل ریسورسز ہڈن انڈر دا ارتھ فار سینچری دے آر ایگزاسٹنگ. ٹھیک ہے، وہ ختم ہو رہے ہیں. ایگزاسٹنگ مین ختم ہو رہے ہیں جو قدرتی وسائل ہیں. The substitute resources have not been developed with the same pace. اب اسی سپیڈ سے متبادل ریسورسز نہیں بنائے گئے. نو ڈاؤٹ بتایا کہ یوز آف نیوکلیئر انرجی فار پیسفل پرپسز از انکریزنگ بٹ اٹ ہیز آلسو اٹس اون پرابلمس. کہ نیوکلیئر انرجی کے استعمال سے جو ہے پیسفل پرپسز کے لیے نیوکلیئر انرجی کا استعمال جو ہے یہ بڑھ رہا ہے، لیکن اس کے اپنے مسائل بھی ہیں، پولوشن پرابلمس بھی ہیں. اس کے مین پرابلم اس کا کیا ہے؟ ڈسپوزل آف نیوکلیئر ویسٹ. کہ نیوکلیئر ویسٹ کو ضائع کیسے کرنا ہے. ڈسپائٹ آف آل دا ریسرچ اینڈ ڈیولپمنٹ دا نیچر ڈیزاسٹرز کوڈ ناٹ بی کنٹرولڈ. کہ جتنی بھی ریسرچ اور ڈیولپمنٹ ہوئی ہے جو قدرتی آفات ہیں ان کو نہیں کنٹرول کیا جا سکا. فار ایگزامپل ڈسٹرکشنز بائی ارتھ کوئکس دے آر اسٹل دا سیم. زلزلوں کی وجہ سے جو تباہیاں ہیں وہ بالکل اسی طرح سے ہو رہی ہیں. سائنٹسٹ کوڈ ناٹ سکسیڈ to be aware of them before time. ان کے ٹائم سے پہلے، زلزلے آنے سے پہلے سائنٹسٹ کو نہیں پتہ چل سکتا. nor they have succeeded to overcome them. نہ ہی ان کو کنٹرول کر سکتے ہیں. Similarly,
the man is helpless against other diseases, disasters. اس کے علاوہ جو باقی آفات ہیں یہ سیلاب وغیرہ آندیاں طوفان انسان ان کے سامنے بھی بے بس ہے. ریسرچ ان دا فیلڈ آف سائنس بتایا کہ اس کنٹینیوئنگ یہ جاری ہے. نیو ڈسکوریز آر ایڈیڈ اینڈ دا فیلڈ آف نالج از براڈننگ ڈے بائی ڈے. روز بروز جو ہے علم کا جو فیلڈ ہے یہ بڑھ رہا ہے, وسیع ہوتا جا رہا ہے. If the current pace of research continues, tomorrow will be surely better than today. کہا کہ اگر یہ سپیڈ جاری رہی تو کل جو ہے وہ آج سے بہت بہتر ہوگا. اس کے بعد بیٹے یہ امپورٹنٹ پوائنٹس ہیں, یہ آپ نے پڑھ لینے ہیں. اس کے بعد یہ کچھ ڈیفینیشنز ہیں, آپ کو شارٹ کوسچنس ملیں گے, اس میں یہ بیٹر لکھے ہوئے ہیں. پہلا کوسچن ایکسرسائز کا فل ان دا بلینکس ہے. جابر بن حیان واز این ایکسپرٹ ان کیمسٹری. یہاں پہ کیا ہوگا؟ کیمسٹری. The study of animals is called zoology. Holy Sina is called dash of the Muslim word Aristotle. Dash divided the chemicals compounds into 4 categories, namely minerals, botanicals, animals and derived ones. Al-Razi نے divide کیا تھا. Muslim scientist Dash is considered as a pioneer in the field of chemistry. تو جابر بن حیان 6-1. کتاب المناظر is the first book on light. لائٹ کے اوپر لکھی گئی یہ کتاب. ٹک کراس ہے. Holy Sina was considered to be one of the founders of medicine. یہ بیٹا ٹھیک ہے تو یہ ٹک ہوگا. دوسرا, جابر بن حیان was the first who discussed in detail the causes, symptoms and prevention of smallpox and measles. یہ بیٹا رانگ ہے, یہ الرازی تھا, جابر بن حیان نہیں, الرازی ہونا تھا. جابر بن حیان was an expert in physics. یہ بھی رانگ ہے, فزکس نہیں بلکہ کیمسٹری میں تھا یہ ایکسپرٹ. کتاب المناظر پبلیکیشن آف البرونی, یہ بھی رانگ ہے, یہ ابن الحسم کی کنٹریبیوشن ہے, پبلیکیشن ہے, یہ کتاب ہے. دا نالج اباؤٹ اینیملز از کالڈ بوٹنی. یہ بھی بیٹے غلط لکھا, بوٹنی بلکہ اینیملز ہونا تھا, سوری زولوجی ہونا تھا. اینیمل کی اسٹڈی زولوجی ہوتی ہے. ان دا لائف آف اینیملز اینڈ پلانٹس مینی فیکٹرز آر کامن. یہ بیٹا ٹھیک ہے, یہ والا ٹک ہوگا. ان دا لائف آف اینیملز اینڈ پلانٹس بہت سی چیزیں کامن ہیں. اس کے بعد ایم سی کیوز ہیں, صحیح آنسر کو آپ نے ٹک کرنا ہوگا. ابن الحسم is related to branch of science light. light سے related ہے. The name of famous book written by al-Biruni, تحریر الاماکن. تحریر الاماکن کتاب ہے جو al-Biruni نے لکھی. The branch of science related to mechanics, heat, light and sound. It is physics. یہ بیٹے فزکس ہے, ڈی آپشن ہوگی. تو یہ کچھ آبجیکٹیو کا کوسچن تھے. اس کے بعد یہ لانگ کوسچنس ہیں, یہ سارے کوسچنس آپ کو نوٹس میں مل جائیں گے. اوکے بیٹے, it is end of this chapter now.